اے گردو سٹاپ ہے سئیں؟ جی، بالکل۔ تے گردو سٹاپ دی اے پہلی چڑھائی شروع کرݨے پئے ہیں۔ بالکل۔ پل ہے۔ سٹیل پل۔ جی، ناں سݨدے ہاسے۔ جی، سٹیل پل۔ اڄ ساکوں بالکل ٹائٹ شائٹ تھی ڳئی ہے ٹور واسطے، تے اساں ہݨ نکلدے پئے ہیں۔ ویسے توں استاد شفیع کول آیا کھڑا، استاد شفیع کوں اتھوں گھنے، او تیاری کریندے پئن، ایندے بعد ول نکلدے ہیں انشاءاللہ۔ اپݨی گݙی شݙی تیار تھی ڳئی، استاد شفیع دے دیرے تے آیا کھڑا، بس او تیار تھیندے پئن، میں منٹ سیکنڈ جو جیویں تیار تھیندے نے، ایندے بعد اساں روانہ تھیندے پئے ہیں اتھوں۔ تے ٹائم ساݙے کول تھیندا پئے، ٹائم 9 وڄ تے 5 منٹ تھیندے، سفر کافی تک اساں تقریباً شام تک ونڄ پڄسوں۔ اتھاں کن سارا ݙینہہ سارا سفر اچ استاد شفیع بس تھوڑی لیٹ کریندا پئے، اساں تقریباً نماز پڑھ تے اتھوں نکل پئوں ہاں، لیکن کوئی ڳالھ نہیں، چلو۔ تے موسم دی صورتحال ساݙے کول اتنی خراب ہے، میں تہاکوں کیا ݙساں، صرف موسم بڑا ساݙے کول خراب ہے۔ ول اللہ مالک ہے، سفر تاں کریسوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ مارکا سفر دا اپݨا جاری ہے، تے اساں پہنچے ہیں اس ٹائم گیلوال، تے ساݙے نال کم ہک ٻیا وی تھی ڳئے۔ او کم کیڑھا تھی ڳئے، اے میں تہاکوں ݙکھاواں۔ اے کم ساݙے نال تھی ڳئے جناب، حالی تک اساں سفر دا مکمل کینی کیتا، تے اے کم ساݙے نال تھی ڳئے۔ پر دعا کرائے بس اڳاں پڄ ونڄوں۔ سفر دا ساݙا، کیونکہ اساں ہک صوبے توں ٻئے صوبے ویندے پئے ہیں، تے اے اپݨا پنجاب فی الحال اڄ الوداع کریسوں اپݨے پنجاب کوں، سدھا ویسوں اساں۔ کتھاں ویسوں، او ول تہاکوں اڳاں رستے ݙسیساں۔ ماشاءاللہ سئیں موٹر سائیکل دا کم کروا کے گیلوال تھی آئے ہیں روانہ۔ ہݨ اساں اس ٹائم آ ڳئے ہیں چناب دریا دے اُتے۔ اے چناب دریا دا سین دوستاں نال میں شیئر کر گھناں۔ ایندے بعد ساݙا سفر جاری و ساری ہے موٹر سائیکل دے اُتے۔ سردیاں دے وچ اے ساݙا پہلا ٹور ہے۔ تے اساں ویندے پئے ہیں سدھا اپݨے منزل دور۔ اے ساݙی منزل سامݨے۔ تے اساں ٹرک تے پچھوں والی رکھی ہوندے ہیں تاکہ تھوڑا جیہاں ہوا ساکوں نہ لڳے۔ ایندے بعد اساں پہنچ آنے ہیں سدھا ڈی جی خان۔ ڈی جی خان شہر دے وچ انٹر تھی آئے ہیں۔ ڈی جی خان شہر وی ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت۔ ایندے بعد سدھا اساں سخی سرور، اے سخی سرور چوں اساں گزردے پئے ہیں۔ سخی سرور دے بعد سامݨے آ ویسی ول اپݨے سٹیل پل آ ویسی۔ اڄ سٹیل پل وی دوستاں کوں ݙکھاوݨ والا ہاں میں۔ Welcome back جی مارکا، اساں پہنچے ہیں اس ٹائم دادا کھوہ۔ تے اے تہاکوں میں ݙکھاواں، سخی سرور کولوں اساں تقریباً کوئی آئے ودے 32 کلومیٹر اڳاں دے۔ ایں ٹائم جناب اساں پہنچے ہیں گردو سٹاپ اُتے بالکل۔ ایندے بعد ول ہݨ قریب آ چکے ہیں سٹیل پل دے۔ میں تہاکوں ویو سٹیل پل دا ݙکھا ݙیواں۔ اے جناب ہݨ ساݙی گݙی چڑھدی پئی ہے سٹیل پل دے۔ تے دعا کرے بس چڑھ ونڄے۔ تے ماشاءاللہ سٹیل پل اڄ پہلی دفعہ زندگی ݙیکھݨ کوں ملدا پئے لائیو۔ ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کریسو، لائک کریسو اور ساݙے چینل ملناس ولاگ کوں سبسکرائب بھی کریسو۔ تے اے جناب اڄ زندگی اچ پہلی دفعہ، ہک دفعہ پہلے وی ولاگ آیا ہئی، لیکن او میں رات دا آیا وی، او میں ݙکھا نہ سڳیا وی۔ لیکن ہݨ آپاں آ ڳئے ݙینہہ دا، تے ݙینہہ دا نظارہ تہاکوں ݙکھیندا پیاں۔ مارکا 5-7 کلومیٹر ٻیا مزید کیتے سے، اوندے بعد اساں کافی اونچائی تے پہنچ چکے ہیں، حالے وی مزید اساں چڑھنے۔ باقی میں تہاکوں تلے دا ویو ݙکھینا۔ اے سی نانگ آکو روڈ چیک کرو۔ مارکا اساں اے سارا روڈ بالکل اے نانگ جیویں کھاندے، ولاکے کھاندن، ایویں روڈ کھاندا پئے۔ اساں ہی روڈ توں تھی کے اساں ہݨ ایں جگہ دے اُتے چڑھے کھڑے ہیں۔ تے مزید حالی وی اساں اونچائی تے ویندے پئے ہیں۔ باقی میں کہ تلے دا سین مزید تہاکوں ݙکھیندا ونڄاں۔ جا جا دا سین بھرا تہاݙا اڄ تہاکوں ݙکھیندا پئے۔ تے ویڈیو کوں لائک شیئر ضرور کریسو۔ انشاءاللہ تہاکوں اڄ دی ویڈیو ٻہوں پسند آسی۔ کافی سفر کرݨ دے بعد اساں کافی، تقریباً 1 کلومیٹر سفر کرݨ دے بعد ہݨ اساں آ ڳئے ہاں اتے، کافی اتے آ ڳئے ہاں۔ باقی تہاکوں تلے دا سین ݙکھیساں، اساں کتنی اونچائی تے آئے کھڑے ہیں۔ اساں ہوں ویلے بالکل کھڑے ہاسے تلے تے ہݨ آ ڳئے ہیں، کافی سفر کیتے سے، اتے آ ڳئے ہیں۔ تہاکوں میں جگہ ݙکھاواں۔ اے جناب اساں ہوں ویلے او بالکل اتھاں تلے کھڑے ہاسے، او جتھاں او موٹر سائیکل ویندا پئے تے اے گݙیاں چڑھدیاں پئے۔ ایندے بعد اساں ہک موڑ کٹ کے ہک ایویں سمجھو پوڑی تے چڑھ آئے ہیں۔ باقی حالی اڳاں اساں کافی سفر کرݨے۔ ایندے بعد اے بالکل جیڑھے اتے تساں ݙیہدے پئے ہوسو، اتھائیں اتے اساں چڑھݨے۔ حالی کافی سفر رہندا پئے تے مزید اتے چڑھ تے ول تہاکوں ݙکھینے ہیں۔ ہر کم میکوں تاں ایندا علاقے دا پتہ کائنا ہے تے باقی ایں پل دے بارے وی استاد شفیع صاحب کولوں پچھدے ہیں، او تہاکوں ساری ڈیٹیل نال ݙسیسن۔ استاد جی ݙسو۔ اے گردو سٹاپ ہے سئیں۔ جی بالکل۔ تے گردو سٹاپ دی اے پہلی چڑھائی شروع کرݨے پئے ہیں۔ بالکل۔ تے اے پاکستان دی سٹیل پل ہے۔ سٹیل پل۔ جی ہاں، ناں سݨدے ہاسے۔ جی، سٹیل پل۔ اڄ ساکوں پہلی دفعہ ݙیکھݨ کوں اے پل ملدی پئی ہے۔ تقریباً ٻہوں وݙی، ماشاءاللہ۔ ٻہوں وݙی پاکستان دی وݙی پل ہے۔ جی ہاں، اللہ تعالیٰ خیر نال پہنچاوے انشاءاللہ۔ بالکل سئیں، بالکل۔ جی ہاں۔ اے سئیں گݙیاں سامݨے لاہندیاں پئن پل دے اتوں۔ تے کجھ گݙیاں چڑھدیاں پئن۔ تے ماشاءاللہ پاکستان دا واقعی استاد ہوریں جیویں ڳالھ کریندے پئن، ٻہوں وݙا سٹیل پل ہے۔ ساکوں لائیو پہلی دفعہ استاد جی ݙیکھݨ کوں ملدا پئے۔ اساں پہلی دفعہ آندے پئے ہیں۔ پہلے وی میں ہک ولاگ پاتا ہئی، لیکن او میں آیا می ہوں ویلے رات دا، چس نہ آئی، لیکن اڄ آئے کھڑے ہیں آپاں ݙینہہ دا۔ تے باقی اڳاں چلدے او ول تہاکوں ویو تلے دا ݙکھیسوں، باقی اتے دا پہاڑی دے حالی سفر کرݨے کافی سارا۔ باقی اساں اونویں اڳاں ہی کافی حالی ونڄݨے، لیکن اساں دے ٹائم نہ ضائع کروں، فی الحال سفر کوں جاری رکھوں، او نہ ہووے اتھائیں ول رات تھی ونڄے۔ مارکا اساں 4-5 کلومیٹر سفر کر تے اوندے بعد ول سٹاپ تے رکے کھڑے ہیں۔ میں کہ دوستاں کوں جگہ جگہ دا سین ݙکھیندا ونڄاں۔ بہترین، جیڑھے دوست بھرا اتھاں نہیں آ سڳے تاں انہاں کوں میں کہ ݙکھا گھناں۔ اے جناب تساں چیک کرو، ہݨ کافی اساں اونچائی تے آئے کھڑے ہیں تے مزید حالی اساں کافی اونچائی تے ونڄݨے۔ تے سامݨے بھرا ہے، اتھاں ویڈیو بݨیندے کھڑن، ٻئے وی ٹک ٹاک دیاں۔ اتھاں کافی دور دور توں عوام آندی ہے، اتھاں ویڈیو شیڈیو شوٹ کر ویندن۔ تے اڄ ساکوں وی موقع ملے، اساں وی اتھاں کنا اڄ آئے ودے ہیں۔ تے میں کہ دوستاں نال اے شیئر کریندا ونڄاں جگہ جگہ the view, اے پل دا وزٹ ہی کریندا ونڄاں نال دے نال، کیونکہ جیڑھے دوست بھرا ساݙے کافی ساݙے علاقے دے ایسن، اساں تاں چلو ول وی اے وزٹ کر گھنے ہیں کجھ ݙینہاں بعد، کجھ عرصے بعد اساں آ وینے ٻاہر۔ باقی ساݙے علاقے والے دوست بھرا جیڑھے نہیں آ سڳدے، گھراں چ رہندن، تاں انہاں واسطے میں کہ اے ہک ٻہوں اچھا او ہے کہ ویڈیو بݨاویساں ساݙے علاقے دے، ساݙے ضلع دے، باقی وی جیڑھے دوست بھرا ہن، او ݙیکھسن جیڑھے انہاں علاقیاں نہیں آ سڳدے، اے انہاں واسطے۔ مارکا کافی سفر کرݨ دے بعد اساں پہنچے ہیں ہک سروس ایریا دے وچ۔ اتھاں کن تہاکوں ہوٹل ݙکھاواں، پہاڑی دے اُتے ہک خوبصورت ہوٹل، ماشاءاللہ کیا ہی بات ہے۔ پہاڑی دے اُتے آرام گاہ بݨائی نے۔ تے میں دوستاں نال اے وی شیئر کر گھناں، کافی دوست آون تاکہ انہاں کوں پتہ ہووے اتھاں کن پہاڑی دے اُتے ہک آرام گاہ وی ہے۔ او آرام گاہ او وی میں دوستاں نال شیئر کر گھناں۔ ماشاءاللہ بھائی کافی خوبصورت، تاکہ جیڑھا پہاڑی دا سفر کرے، تھک پوندے بندہ، تاں او آ تے اتھاں کن آرام گاہ دے اُتے آرام کرے تھوڑی دیر، ایندے بعد سفر اپݨا جاری رکھے۔ Welcome back جی جناب، اساں پہنچ چکے ہیں اس ٹائم۔ استاد جی، تساں ݙسو۔ بواٹا شہر۔ بواٹا شہر۔ بواٹا شہر۔ بواٹا شہر۔ بواٹا شہر، یعنی کہ آخری شہر۔ پنجاب دا آخری شہر۔ جناب، اساں پہنچے ہیں پنجاب دے آخری شہر۔ اڳوں شروع تھیندا پئے ہݨ بلوچستان۔ تے اے پنج دریاواں دی جیڑھی سرزمین ہے، او اتھاں تھیندا پئے اوندا اختتام۔ اڳوں شروع تھیندا پئے ہݨ بلوچستان، معدنیات دا شہر۔ ویلکم جناب، اساں آئے ٻیٹھے ہیں ہوٹل دے اتے۔ تاں تھوڑا جیہا ریسٹ کرینے استاد صاحب، کیونکہ تہاکوں پتہ ہے گھر کوں چلاوݨ پن تے ڈرائیونگ کیتی نے۔ تے ہݨ اساں آ ڳئے اتھاں کن، اپݨا بلوچستان انٹر تھی آئے ہیں۔ اتھاں ریسٹ کریسوں تھوڑا جیہا۔ تے اتھاں چاہ شاہ پینے ہیں، تھوڑا ریسٹ تھی ویسی، ایندے بعد ول سفر اپݨا جاری رکھسوں۔ تے اساں ویندے پئے ہیں اس ٹائم جناب، عبداللہ بھائی ساݙے کول آندے اتھاں کن رکھڑی، رکھڑی دے بعد آپاں اڳاں پہنچݨا کتھاں ہے؟ رکھڑی توں بارکھان، بارکھان توں بگاؤ۔ ہاں، رکھڑی، رکھڑی توں بعد آسی بارکھان، بارکھان دے بعد ول کیڑھی جگہ ہے؟ بگاؤ۔ بگاؤ۔ اساں پہنچݨے بگاؤ۔ بگاؤ پہنچ کے ول انشاءاللہ ول اتھاں کن ویڈیو دا اینڈ کریسوں۔ فی الحال حالی ساݙا سفر جاری ہے، اتھوں چاہ شاہ پینے، فریش تھینے، ایندے بعد ول سفر جاری ہے ساݙا۔ مارکا، اساں کافی سفر کرݨ دے بعد اساں پہنچے ہیں فورٹ منٹو بائی پاس دے اتے۔ اے فورٹ منٹو بائی پاس، کوہ سلیمان کا زیور۔ اساں پہنچے ہیں اس ٹائم کوہ سلیمان۔ کافی سفر کرݨ دے بعد جناب اساں پہنچے ہیں، اپݨا رکھڑی پہنچ آئے ہیں۔ رکھڑی سدھا روڈ ویسی لورالائی، یعنی کہ کوئٹہ دور۔ اساں ونڄݨے بارکھان، بارکھان پہنچدا حالی کینسے، رستے چ ودے ہیں، کیونکہ ہݨ تھیندی پئی ہے شام۔ شاید تھی سڳدے میں تہاکوں اڳلا سین نہ ݙکھا سڳاں، کیونکہ شام the time تھیندا پئے، ایندے بعد اندھارا ول۔ ہݨ اساں اے جناب سامݨے پہنچے ہیں بارکھان روڈ دے، گڈ بائے پنجاب۔ تے اساں آ ڳئے ہیں ہݨ اس ٹائم بلوچستان دے علاقے دے وچ آ ڳئے ہیں۔ تے اتھیں کن اڄ دی ویڈیو دا کریندے ہیں اینڈ، کیونکہ شام the time تھیندا پئے، ایندے بعد اندھارا ہے، اندھارے دے وچ ویڈیو نہ آ سڳسی۔ تاں ملدے ہیں کل نویں ویڈیو نال۔